अस्सलाम वालेकुम नाज़रीन, पाकिस्तान न्यूज़ में खबरों जो सिलसिलो जारी। रिपोर्ट शामिल कंदासीं परेयालुء खां। जी नाज़रीन, परेयालुء ॻाڙهي मोरी रورل ھيلٿ سينٽر में ڪرونا ويڪسين जो افتتاح। خبر موجب پريالوء ڀرسان ڳاڙهي मोरी رورل ھيلٿ سينٽر में ڪرونا وائرس جي بچاء لاءِ ويڪسين لڳائڻ جو وارڊ کوليو ويو۔ وارڊ جو افتتاح DSO خيرپور محمد ابڙو कयो। ان موقعي تي DSO خيرپور جو چوڻ هو ته ڪرونا جي بچاء لاءِ ضلعي جي سڀني رورل ھيلٿ سينٽرن کانسواء بيسڪ ھيلٿ سينٽرز تي بي ڪرونا کان بچاء لاءِ ويڪسين رکي ويندي، جتي عام ماڻهو آساني سان ويڪسين لڳرائي سگهندا۔ ان موقعي تي DSO خيرپور جو چوڻ هو ته ماڻهو بنا ڪنهن خوف جي مفت ويڪسين لڳرائن ته جيئن ڪرونا جهڙي هن خطرناڪ بيماري کان بچي سگهن۔ ان هڪ سوال جي جواب ۾ چيو ته ويڪسين لڳرائڻ سان ڪنهن ماڻهو کي مٿي ۾ سور يا هلڪو بخار به ٿي سگهي ٿو، پر ان ۾ پريشان ٿيڻ جي ڪا به ڳالهه نه آهي۔ ان موقعي تي ڪرونا وارڊ جو انچارج ڊاڪٽر ارشد شاہ ۽ اسپتال جو MS ڊاڪٽر فيض محمد موجود هئا۔ رپورٹ ماجد سولنگي، پاڪستان نيوز TV پريالوء۔